بالمنتخبين الكبار، منتخب مصر ومنتخب ان تونس. شاء الله. معاك كابتن حازم، شكرا، متواصلين معاك. وجماهير تونس دلوقتي اللي يعني ابتدت تدخل اجواء المباراه. انا شايف علم جزائري، يمكن مش عارف، ها انت جزائري ولا تونسي؟ طب تعالى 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 يا اخويا. قول لهم، بارك لهم بقى، كسبوا خلاص وصلوا. قول لي انت جاي تشجع أحسن فرقة تونس؟ في افريقيا تونس دلوقتي. خيان، احنا normalement يسهل المكتوب ونوليو دار واحده و vive la Tunisie. انتوا خلاص طلعتوا انتوا كاس الامم ومظبطين الدنيا. الامور بدري. ماشية بالقدا وتونس بالقدا، وان شاء الله نجيبوا كاس افريقيا ونتقاسموها على النص. بالنص. وتحيا مسكانه وبابور دو خواليتو. بالنص ايه؟ بالنص ايه؟ بالنص ايه؟ نتقاسموها على النص. يا عم هو مش سندوتش، ده كاس. Normal، وين المشكل؟ خيان. خيان. خاوه، ياكل وش ياكل ذيب يخرج على اخوه. وين المشكل؟ كي نديوها حنا كي ديها تونس. طب بتقول ايه؟ انا والله ما فاهم حاجه، اهدى بس. انا نهضر معاك ب l'anglais. ايه؟ لا بالعكس. قلت لك احنا مع التونسيين خيان خيان. اخوات يعني. اخوات. استنى اترجم لك نهضروا واحده. بالذكر مش بالانثى. خويا. ومصر، جزائر وتونس مصر اخوات، ها؟ وكل خاوه، غير احنا نحبوا تونس برشا. بالحق يعني. بالحق. يعني نكذبوا؟ لا يا عم، ما تكذبش، انا قلت لك. ربي يكره العبد اللي يكذب. احنا نحبوا تونس. خيان، وانا كل عرب ما كان والو، بصح نموت على تونس. في ان شاء الله ومصر تكسب. ان شاء الله، وتحيا الجزائر. ان شاء الله، وتحيا مصر يعني معاكم.